السلام عليكم اصحاب تقاليد سودو ملكس دون دعله ذاك جوجتا و جروب روقد الله كي حال هي ما تو حر سونا فلوجر غامر دي دبي مشى اسونا ايان دي دبي انا سلا سونا و نغان لامي عقت ساري وردار ستيرك حقا وقفتو ترو سيدي قبت انن دلي او كلاند ابو جليستان روا قد تحتال ايون معاد وان كوداي رابتيو ها waxa sheegtaa bal waxa hadda ii sheegaysay waxa dadka weyn ogeyn baad ogtay bi ee waxa weeye afar qof weeye dunidu haye waxa weeye gaal jajana ka dhiganaya adduunka haye ee cadaabna sugeysa haye ee ya gaal ee cadaab ku nool haye iyo cadaab tweenina sugeysa haye ee ya nin khayr oo muslima haye oo cadaab ku nool haddana haye أشهد أن لا إله إلا الله لا أتنى نجنا بدكلي ها إن أو تنا سقي سنة هل قيفك عرب كنوا لي لكن تنا سقي ها هي أو سقيس مريا وسقيس مريا ها هي إم يا مسلم ها تنا أو كنوا لي هي هي إلى أكو أنا قديك ها مسلم قيف كرا تنا كنوا آخرنا تنا كنوا لاندوا ها يمد هل كان عرب كنوا مسلم هل كان عرب كنوا أو آخر تنا كنوا لاندوا ها يقال هل كان عرب كنوا آخرين عذاب كنول. يا قال إفكت شنا كنول آخرين عذاب كنول أنتوا. وأفرت هذا ويدو. أفرت هاسم. ما شاء الله ما شاء الله ما شاء الله ولا لشين تريبي. ما انت محيطين صارتي ابتقى ها هلك هلك محل لا تشيك مشى مشى مص ها قدها محو كلام حلال حروي حرا حرم حياه حرا اور ها حرقيل با لا يراه هذا نكي يغان نكي يغان نكي يغان هلك كومنت تقدر كو سوقر قف قري اي وحا الى تني حردي نرغهت هاي سالاي ربعت على ما غراس اني حردي نرغهت هاي أبتو من الرجال مشوا جيل وحنا. يا. جيل بقى. جيل بيخولكت. آه. اللي كذي نو خالك سلا جرا. وأنا وصلنا سيا. ها. مركا سك سالا دين ويجينا. سالا دين ويجينا. أنا كل واحد من الرجود. وين الرجود؟ دكتا حبكتا لجسوك. ida gaadu maanta dadami kuma awalo isda kasbar waxa la ilaah ee dadka waxa lagu sheegayaa in aasan markii hore assalaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh asalaanta salaan kadib waxaan dadka u sheegaynaa milyan gaarsiyaan youtube keen oday milyan gaarsiyaan allah tigi abtigi wuxuu kuleeyo maqal mu kuleeyo abtigi maqal ah ween milyan gaarsiyaan ya allah abtigi jacala ma sha allah arto abtigi looyo ku adeer looyo kala yar gaar moogti abtuwa ber soo ma habtu ber kuma awale een alkaan waxa la jooga farxaan official inkii waxa ku wariyay youtube kaas laha magaciisana waa farxaan waa legendary waxa ku wariyay waxa doonaya youtube ka ina iga kala kacsan insha Allah bismillaah kariimna program gaar aanu sameeyay aanu soo wadna waxa la doonayna inaanu startno oo kala kacina baalka soo ma youtube ka kala kacino maraad adiguna saagu yaa program fara badan aanu soo wadna challenge ha noqoto maxayto in ruwadi hon bilaabina qirdaadkoodi han noqoto maxayto dhowr wax war qoondayna wax kasto everything marka is diyaar growa khami in magraas adu ma fura qama magraas maal abdullahi mustaqbal baa magraas si qalbigoodu ku furmo qalbi daa qalbi dilashadi labti war heeday waxa baa sabay raga maxaya ya qama fura si qalbigoodu ku furmo ha wallahi la jibaa sabtigeen yaray noo sheegay ha ya ha marka maanta wax idii sheeg doona in mesh aan joogo waa meshi
أنا أقول لك أن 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 أنا أن أنا أقول لك أن gaarbeen aad markaa imkan horo in soconna waxaas naga dambeeyana waa buur halkaasina waa tug ee imka waxaan soconna meelahi aan saarta guri barwaaq bagarteen halka ninki garanaya garanaya waa buunta waxa lagu talagalay dadku inuu san babu ha inuu laamiga saameyn saba afdiyo بلوشيك بعدك محا محلوق تلقلي بحها. إنا لاميكو سامينينا هلق يمكن كويس تكسين نهينا وضح. هي. أمرك هاو بور بورهاس أو كسودا دجا روبكو. ها. أيلا لوق تلقلي هنا هلق كسو كبحان. وين لاميكو سامين؟ آه. بعد دي شيء. وحكو قولي تا وحكو في اللاذي عوالا يتاكو في اللاذي. ما قرتي ويسيس أنا نا مليه بين دقيني إن شاء الله بالله كريم. نين هاي بداديو هبو هبن كام قادي هلا لطيف هل كاتشو هرتي جيت كاي قدام بي هل كاس جيت كاي قدام بي مقيسو حالا هذا كذي اوف قرية قرية كلهم بالغ عنا ما قرتين كلهم بالغ عنا ماشى هالضباء هذا اللي بحلا لي وقتهم وأجار كان يمكوا كم قط مسكي وح كم قط دقر وين دورك سوري جيم كنا يا إلى مدد دور سامك سوري جيم كاس أدو وإلى أنت هاي مك أنا إذا لا إلى أنت صعدو بحذ بين الله وك حران ما قرتين مركا شو بقول ما ترى شو قلنا دوارك تان هو سي سوي هالك يقدم بيسني كي أركي أركي أكمل دكتور روبا صعد هوجش غير هالك هاك هرتي مغ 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 مغلسان قفكي مغلا يا مغلا يا قفكي مغلا يا مغلا يا قفكي مغلا يا مغلا يا قفكي مغلا يا ها روبا صصعدا وكارتا بك برد دي ماشا يري سوك الكايري انتا يري روب صعو وهوري مدارك بركا ينو نصوها يان ماني انا كوود قردنا دوننا انصارتي كوود قردنا مقرتين ماشا نو حسوس برقي حلاشة ها برقي حلاشة حسوس بيقول هذا ماشا ني نظر ليفر نيو بركو رقف يرو أركا إسك تشوجو حول أما إسك لا سعلا أما إسك راعي كلجي أنا إذي أجد تشوجرو كلجي وهذا نبغ دين أنا كير وحاسي أنا كير لب لب دلي بس كده ساو وتحناق سها وتحناق سها إلا جورا هذا إلا جورا هاب دو صفيش تاب أرجو كصفيش تاب كراس يا بحر حاسس سامي الغاسة إمك إنده هو هي يعني أنا قيل وضع نف بوها قيل ما ودني هل نف بالله يدري بيرنو داغ تري مركز صاد بيدنا ورا بيجي صور بحيم كناس يا بسان لقال لكم حكي وما حد يذكر مركز نحن عن غاغن إساس نكو إيجي إنده حكا غادين مركز ما قرأت لا بقديت كاب حدا مويان ها لا ما وحي عيار نقدر ما الله جو قصت بدي مع اللي بحكي صور بحمارتي فيش تال إذا كان بقديت قارب ميل بكرن على قارب ما فيش تال أنا مهادن أنا وأسكت تاجنا اللي بحوا أنا أسكت تاجنا بدو مثلا بلا هول ما قرأت يجون الشكل يسرع كان يقول له تاجي يقوى أو يقتله لا بضع حكم ولا حيان ما قرأت فرق كوسة عرّة كعرة تنويان ها أبت هذا من عرّة تامر كات نفطي ده إلى هاي وأمان نفطي ده أمان هدول قلت ويقط هاي هديك الله عرّة هدان كعرة له وأمان الله وأمان الله هدول قبط ويقط ويقول هدان كعرة له وأمان الله فرعانو مغلظة أورت كات تمك الله بغني أنا سيس بقلي هاي سولاش بتقولي يا ناري أي بيت هاي موي أنت تشار حتى أنت قفقين حيا نغاق وعي ويسيك نو كوستيبش هذا حيا أنا واحد أنا غلظة تجنا تشرت مغناصة أي ويسي هو الله يكرو كوستيبش هذا سو قن حيا بعيريو بعير البوشيان طب هذا أمرك لقى حيا لا أنا تركيس قلي أنا أما اللي نغاق ما ورا بني ماشي كوستيجن كوستيجن ها ها والله وحواله نقدرش يا دكتور سنتين أنا مقرني يا مش يجي أبك بدل لو ماله كنه أكيد قرر وإذا مش يروح على ما وان قرثبت ما
هل كامارتان أصحاب تقالقة ما تيجي دورنا إيه نحن نرى هذا وضعك بره النبي بسم الله الرحمن الرحيم أنا مش مش كنكون نولين وتاس هل كامارتان يمكن الدواء يلا أرتان شوف الكوارتان قريب بهذا ها أبي دين كقفصنا يا بلاي دك تك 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 لا دين كقفصنا ما أركارت ماشي بلا ما تمني هارتو كل يوم نقل لابني هواي ما هي بده وركالي مسا سجل وخلاص سمايان بقى ده العرقان مسا قال والله دين الى كوي هي ما غرين الى ول قد وجهي وحاس ودين وكل صحه يا مرته الله اني الى هي غداف دبدان دخ غدف جريت كرو شكرا شكرا ويرها نو هاد بري بري سو لكن بعد مشن يا أبت معه كذا رجع كذا كذا يا نجمري شو بيبي قادني أنا وكيف قلنا بيه إن هلك الواحد هان ترتي مشن واحد هان دوكو هلك سويت شو قمنا ميله ستمر كمان يرى هلك سويت بدعي تابوك تاكو عرفتو كل اللي مشن بصاد سويت جورنس ما قرت ويه مشن وطاع راح سويت بس سارة لا سو مارتان سالعد اسود سالك قبودي هذا بقى امك هلك هلك عندك هو ذا نحوي ماشي فدي تري مركي لقى قصي هذا حلال حلالين بيرا هندس كه قالوا اسمه قد موت حلالين بالا لا ما يدعب ها هلك وين سكتوا ما بيا غنا ما بيا وأحس لي وأحس أنا لوك هنا غلطنا أحس لي يا جماعة خدم بقى أحس لي من أنا وغلطني مو ذي لا تساو أول كلا إم قال كان واتن أنكت كيلو هذي كان مقشان أنكت كيلو مقشان لو ودي كرتان هذا واحد لا اله الا الله وحاو عنيه مارتي وحاو عنيه وحال لا ريس توفار كعنا ابر بالك غادي ادو وحاو عنيه بريا هدينتك سكون نول بسم الله اكاس فله كذا سوق لش اول ما كنت خلصت هو قرعس بالورج كله ما راح است ما قرتين يا ماشي دوحه دوحه ماشي كوينين ماشي اسمر بي اللهم اني هرت دولكن كتي كان ما واه هودا الله انت انت راه يرى اك انت راه سيره بدلني لا كيشي او دوغيون با كمقني لا كدولكا كتي كان ما هين بوندودي وات بوندودن ددك لغد او دن ايا يماطا عرفت ايرر ميغا ادي ها لا دو لو قلجيه موقت وا لو قلجيه waxay gudahayd soo galay baawurta oo taa sigsiga daba baawurtayda soo saaray baawurtayda waka kaadigaas ana sawiray kaasna ana sawiray halka ku yeelay oo aan saartan ka tagay ag wax ku kala duwani ciyaalka imi wax ku sawiraan sug waa kan waa kan waa dhul waka soo baabaya sig waxa saar ka dhiganay waka farahayga la socota waa dhul baabaya laakiin anigu kuwan ku sawirnay birgaas afraahay kama saxad dhuushay kuwan ku sawirnay geedkan ku sawirnay xalay lahaa geed waraabe ma jirto board mooyane ka babaayo board ka aduba ka soo raacay afraahay babaayo ka dhuushay laakiin waa ka babaayo dad ku soo mar babine ka weligi dad kasta hadu soo maro babaayo gaadigaas iyo gaadigaas ka kaasta magar gaari gaar waxaan maleeyay mid yar oo saaxiib oo inuu soo wareey birgaas oo waliba aanu geela qurux badan ma gaarigaas ha wallahi salaanka salaanka ha sabaa wa kun meelaha xitaa dad ku maro
كاريكا وين كل عندك صورة كربايا كاريكا سوين دات كأوين تودات كمرين تري هترم بابايو جيت كأنا كل صوري وحلا لهذا جد ورابع جد ورابع راح في دابتي I'm going with you ما جو هذا هو تسي أبي جيت كنا وكر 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 أنصار تك أكاس أكاس نينا هاي بدادي اوهي بو ايبا كو قري هبين كاما قادي افر صلا قيتكي قيتكي ريما بو قفكي يقان مار تابسي قفكي يقان اكا كما تيقان نقصو قرو قيتكي قيت ورابا قفكي يقان ها ورابا حالينا حلو قبحي قيت ورابا ماركو مار تفاشن ايو ايو سورقا ما قرته تاريخ وقتي غشلي تاريخ وانا بتكتب تيجي أبت متكوع يا ربي مضيع أنصار الكور بورت يلمد وصور قف كايا وكو ها هذا يمشي تيرا ولا جودي ما نجا لا أبت يا البرها كيت كان يقصر يا وقال فلوج تاريخ وصبرته ها كيت كان دامل بولي مكانه ده يحول فتة دامل بس ضاري كل فوق يا هذا Wakas. Olah hodam mel. Wakas. Amel kia. Walauna, halana walasiya. Macam, lakin kacau mubiyo, gudar mah. Lakau askapnas, sunna mah. Ada yang biadu bahan. Biadu bahan esaulet, asam berahin. Macam ten, kalau Ibrahim skin tipu nai wan Dubai. السومر كسوق وقبيني إيش على السومر أنا في اليوم كسر حرية بشر وماش حسوس هيك وجود بس هالكاس هج عاد مودان النور ضع العدل وحكى العد ووصل صابون توكل والقوم مردا هيمي وقوم مردا مقرات وحن بينسا لكن صابون شركة صوص عرتي ما كل كان ديكاسي خمد وانا شاء الله بالله كريم مقال خالد كتستورا هل كان جيت جوب جوب فربضنا ووين انت هلا قلقو عنه بس نكويل جيت جوب كوهو ما يسوق خواني كده تسوقه ماذا؟ ها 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 aya xoolaha waqti waqti lagu sii deyn jiray markaa dawladda lahayd geeda imika laakiin sawa shuf iyo murug abaaraha leefay ma garatay markaa anta halka inta sabraashay ku soo xiraya halka tuuladina u taa tuulada aan ima jirin u taa salaamiga ku beegan ma isa ee tuuladu waka la ilaaha sax sax lagu yaa no mention mal mal bin maana nanay in aan ruba ka dayin aan ruba ka dayin ku soo fiq مش عصره بك داي كانوا تسحس حدسين كراع سمرتا والله يا ما يسا هذا بدنا عنا وكاس إن عاسل وكذا يا رب كاسي سحس حدسون هاي سالد ولاد وتحقا يجاي سر حقا وتحقا يجاي سر والسلام عليكم ورحمة الله وبركاته انت سام برامج كمان طوق ترى قرينا يعني اللي وداكو إن عذرك وحنو سنين وسوب وخني سحب قاري قاحم دوني هنا يقصد عيسان من كرام الله إلهي بأوك تتكبش كجرة والسلام عليكم ورحمة الله وبركاته.